विश्वानंद ही दर्शनी मतलब भयस कुर्बान दस्ती खजाम का सजीव इदारे दाखी का दस्ती कोशाशी खजाम का सजीव इदारो दी न्याजाशी इदारे पर सुजू पहराशी इदारे पर सुजू मैं वादा करता है आप सबके सामने खुदा मुकरीन में आप जो यकवा दस्मा कैसे कालस में दिमाग मेडिकल कॉलेज की इंजीनियरिंग कॉलेज की इंशाल्लाह ये किस्सा माने بس معزز محترم المقام قابل قدر احترام عزیز من محترم مولانا یاور احمد برکاتی صاحب قبلہ مبلغ ادارہ تحقیقات اسلامی اسلام آباد و محترم امام صاحب مسجد شریف فاضہ دیگر بزرگان دین نوجوانان ملت عزیز ساتھیو دور و نزدیک سے آئے ہوئے مہمانوں السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیه ونعوذ بالله من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وهادينا ومأوانا وملجانا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وصحابه وسلم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما دنكا ونحشره يوم القيامة عما قال ربي لما هجرتني عما لما هجرتني عما كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى وقال تبارك وتعالى في شان حبيبه النبي الكريم
إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلى الله عليك يا رسول الله La las alayka ya ras Allah Madina samaz kate Tasvani taf karam kus notvan zallas alayka ya Jinazas maz gasyam mumin miyasan Bari magfirat zamin miyasan Magar jinazas var gasyin nat khanas Atas van taf karam kus Natwan sallas alayka ya rasul Allah wasa alayka ya rasul Allah da pustyo thoy vati jam Yudhai valnyam yasranas Atasvani taf karam kus Nadvahanas Sallallahu alayhi آمنت بالله صدق الله العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين اللهم نور قلوبنا بالقرآن وزين أخلاقنا بالقرآن وأدخلنا الجنة بالقرآن ونجنا من النار بالقرآن اللهم احفظنا يا فياض من جميع البلاء والأمراض اللهم طهر قلبي من النفاق وعملي من الرياء ولساني من الكذب وعيني من الخيانة اللهم ربنا أوصلنا إلى مقاصدنا وتب علينا إنك أنت التواب الرحيم معزز میانو بزرگو دوستو سری از یت محفل اندر تشریف تھی انشاء اللہ یوتانی محفل اختتامس واتی توتان بہمو اس انشاء اللہ بڑ سکون سان اور سوری توجہ تھا وہ یکن کوشش کرو نیت کرو یہ بوزو یا اس یہ ونو تت پٹ کرو عمل کرنش کوشش انشاءاللہ بہرحال
بغیر مختصر الفاظن اندر کے کلمات عرض انشاءاللہ رب العزت تھائی سنس پرنس اجابت سنس پرنس قبولیت انشاءاللہ دے رب العالمین بوزی مجلس بنائے سانی قدر باعث شفاعت باعث رحمت یہ میں غام خدرت یہ میں علا خدرت اور بیشیس نور شاہ بغداد رحمت اللہ علیہ سنس علاقس پروردگاری عالمین کرن تندی پاس سوئن گناہ ماؤ مے کر آیت مبارکہ تلاوت بڑ توجہ سان تھجو یکن خیال یت محفل اندر چو ساری بہت دکھ دنش کرزیو نو کوشش کی یہ چو مجلس ہند ادب دکھ شیز دوہی دیوان از بیمو نبی سندی محبت سری انشاءاللہ رحمان بیدا ڈک تراؤن نش کرو پریز البتہ یمس وین تمیز ضرورت ایسی اگر ادب ات مز اگر واز کمی پڑھو مگر ات پٹ کرو عمل سچواریہ کی کمی پڑھو زیادہ نکیں اللہ رب العزت قرآن اسمز ارشاد فرماون وَمَنْ أَعْرَدَ عَنْ ذِكْرِي یہ میانے ذِكْرِ نِش بُتھ پھیُر یہ مین ذِكْر مَشْرَو فَإِنَّ لَهُ مَعِشَتَوْ دَنْكَا تم سون زندگی ہن جام چوز با انن وٹن وٹن تم سون زندگی ہن سکون تم سوند رزق تم سوند کاروبار چوز با انن وٹن وٹن یہ میون یاد مشرو ونحشرہ یوم القیامت اعما بیتلن بس قیامت دو عام ہن سیت یمن دون چشمن آس نہ تمس قیامت دو گاش یل امس گاش گسی کمس یس خدا سن ذکر مشرائے یہ کیا بھائی قال ربی حشرتنی عما وکنت بصیرا مولا بکیز وتس آما بکیز وتس حالانکہ بہس دنیا مز گاش دار اصا مے کیاز گو یمن دون چشمن بہس دنیا مز گاش دار اللہ قال كذلك اتتك آياتنا فنسيتها چنشی واتی مین احکام میون قرآن مین احکام ژے مشرائت تم ژے مشرائت تم وی کیا یہ کرن وكذلك اليوم تنسى دنیا مز مشرائت ژے تم مین احکام آز یک ژے مشراول یہ قرآن قرآن آز ومن اعرض عن ذکری اگر چھ میون یاد مفسرن ہن چھ مختلف اقوال ات متعلق کین چھ فرماون ومن اعرض عن ذکری نش مراد دین کیم دین نش بیوت پھر یم توجہ شاہ یکنوی یم کیش مراد یمو قرآن پر مشرو کیا مفسر فرماون یمو نبی پاک مشرو صلی اللہ علیہ ومن اعرض عن ذکری یمی قرآن پر مشرو یم قرآن پرن یم لا الہ الا اللہ پرن مشرو یم سبحان اللہ کرن مشرو
یم اللہ اکبر کرن مشرو ہو یم خدای س ذکر مشرو تس فرماون پروردگار فائن نا لہو معیشتن دانکا تمس ان کاروبار وٹن وٹن زندگی ہند جام گسس تنگ یمس کاروباری وٹن وٹن سکوتا پریشان گس ونو لولن سکوتا پریشان گس حد کھت زیادہ گس رزق شوا برکت ویسن شباش شباش تنے شو جواب دیو رزق شوا برکت ویسن البتہ اگر خدا سن ذکر مشراو تل چری گسن مگر اگر تو یوی قرآن برکت قرآن لول برک یوی قرآن کریم تلاوت کرک میانی جوان میانی بزرگ مین اسلامی بینی یل تو یوی قرآن پڑک یل تو امی قرآن تلاوت کرک یل تو یوی قرآن زرک یل تو مزراز قرآن پڑک میانی جوان میانی بزرگ مین بینی مزراز تائیدارن فرمو صلی اللہ علیہ وسلم دون مزراز از قرآن پرن مگر ودن ودن از پرن یلن ودن تاسی ون ہو یلن ودن آسی ون ودن چاز کوشش کرن او یاو داتا گجب کش حجویری رحمت اللہ علیہ وسلم پرسن دو پیس حضرت اگر نوان کوشش کرت کس ودن آو دو کن تیمس پاس پنیس مقدر اس پر ودن یہ تیشہ دل گمی سنگلات تیمس چھنا وان اوش قدر تو واسا تیمس پاس پنیس تمس آئی ذکر وا تمس آئی یوسا ذکر کرن مشرو یمیا ذکر کرن مشرو تمس آئی رزق مگر تو چھو ویسان رزقس گسن برکت یت محفل اندر رزقس گس میرن کالس گس میرن برکت ملنا انشاءاللہ برکت وظیفہ ہے ہر کسی کے لیے وظیفہ ہے یمن محفلن اندر چھ صرف چاشنی لطف یوت حاصل کر ان کے کچھ لے جاؤ آج جوانوں کے لیے ماؤں کے لیے بہنوں کے لیے جوانوں کے لیے بزرگوں کے لیے ایک وظیفہ عمل دیتا جاؤں آج وچو یہ عمل کمایو اس کس کرو برکت پروردگار عثمان غنی رضی اللہ تعالی یا خبر حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی ہر کسی کے لیے وظیفہ ہے عثمان عبداللہ ابن مسعود اس بیمار موت چت حیاتی ہنس کشمکش مز سخت بیمار خبر آو حضرت عثمان غنی رضی اللہ تعالی یل خبر ہے عیادت کر داو نیرن نیرن زتھین زٹھیال اشرفی سید برت امن مزوس مال یم تھین امس ایتی کس جل وظیف چا ضرورت کس جل تھائی کم حضرت عثمانی بیمار کس عبداللہ ابنی فرمون یا عثمان یہ کیا یہ کیا دپون یم چی کیا اشرفی کیا تھیل ات من چو کیا مال ات کیا کرون دپنس زندگی من چو ضرورت لگن یم لگنی چی بکار دپون مکت لگن بکار مشو من دنیا من بچس بیمار مکت لگن دپن اد چھنا پاس کن کوڑی تو ات لگ تیم تمن لگی دپن اے عثمان مال نی واپس مال نی واپس عثمان گنی مال نی مینن کوڑن چھنا امس ضرورت اسلامی بینو پیغام ہے
میانی پیرچر قران پڑھنس پر ستھئی اوز شاہ مینی جوان اشن قران پڑھنس پر ستھئی ینس نینن کوڑن چھ نیم زور وجا دمن تمن چھ بڑ سرمائے سو بڑ سرمائے آنسا کیا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ تمن کیا سرمایا دوبل عثمانی گنینی واپس تجھے پتا میانی کوڑی چھن تو تام شنگ نہیں میانی کوڑی چھن تو تام بسترس مزوزانی میانی کوڑی چھن تو تام بسترس قدم ایسانن تو تام چھن بسترس مز قدم ایتراون تو تام اتن تراون تو تام اتن شنگن یو تام نصور ای واقعی تلاوت کرن کیم سورج پڑھمت چھوا پڑھ جاؤ تو دام نام میانی بینی کور بستر از ملت ایتراوان تو دام نام میانی بینی تو دام نام میانی کور شنگ نیو تام نصور ای واقعی بارن ہائی ہائی میانی خدایا حتا از چن کورن کیا بڑ تو دام نشنگ نیو تام نرکار بوزن تو دام نشنگ نیو تام نبھلی ویشن تو دام نشنگ نیو تام نپیس میانو بینو وہ بھی تو ہماری بینے تھی بیٹی آتی تم تو تان خوری تراون بستارس یو تان کیا پڑان دبن عثمان ین واپس یم ٹھیلن یم نتیمس نبی تاجدار صلی اللہ علیہ وسلم جو فرمومت عثمان دبن یس پردہ پنن معمول بنائی سورہ واقعہ پڑھ کسور پڑھ تیمس لگن پھاک زہی تیمس لگن پھاک ین واپس ات کیا چم کرون دبنس یم ٹھیل لگن تیمس یم دی تیمس یمس نو سورہ واقعہ یمس نے یم دیتو تیمسی یمس نش نو سورہ واقعہ یمس نی سورہ واقعہ تمن چن بچ لگن تمن چن پھاک لگن رزقس کرن برکت پروردگار یہ مین ذکر مشرو تمن چوز بانا رزق رزق وٹن وٹن یہ میں آپ قرآن پڑھن مشہور رب العالمین فرماون دبن وانا حشر ہو یوم القیامت یاما سات لنب قیامت دعا مان سی ہو سا وجا مان سی مین بینی میانی جوان چاہت زی خدایم چشم زیادیس نئی چشم دب نئی امو سید پر میون قرآن اتا یم پر ام سیدین پر قرآن یل نسوان قرآن پر کے رب چی دپن یمن نمائی بغاش یمن نمائی بغاش دشوینی دشوینی نمغاش کیچے پڑھت نو قرآن یمن چشمن گس میانی بینی گاش تمسی بینی یمن قرآن پر یمن خدا سن یاد کر یہ گاش گس انگڑ گس چشمن دپن کال ربی حشر تنی آما حتا میانی خدای بکیز وس ساز آما بھائی اسس گاش دار مین بینی سکیز و سکا مائی کرک تج سوال کاش سے یتی آسن آز یتی آسن تت مطلق زخیر تیار کرم پشتاؤن ما لگ پتا ہی تو کوئی نہیں لگیا منو لولن جو بزرگو لکمت کتابا نانا دپن سو بزرگا جو بازار میں رو رہا تھا بزرگو اس بازرس مز والیا لکنوند حجوم چھو ودن بڑا بیاغ سائیما دوبنے میں بزرگا سے میں سمیتیس دوبنے بزرگا چکیز ودن دوبنے سو ودن چھو سے موجوب بایو اس یور میں تو بکر یمن لکن آز صلاح خدای سے لکن تو یمن کرب صلاح لیکن حچو مانن یمچن ماننے
خدای چھ مانن یم چھن گئی کتھا ڈاک ٹائم چھ یوں ہی بزرگ قبرستان مز ودن سوئی صاحب آؤس یوس خوتہ ودن تمیک وجہ وونت آز کیاز دوپن آز تو دوپ میں آز کر بہ یمن قبرستان والین ہمس سیت صلاح آج چھ یم مانن مگر سہ چھ نہ مانن یو اس نہ لخ مانن خدا اس مانن آج چھ یم مانن کیوں جوانی برباد کر توبے کے دروازے ابھی بھی کھلے ہیں توبک دروازہ یل ابھی بھی موقع ہے قرآن پڑھ مین بن رات راتس موز راتن مز سیار روزن مین بنی کیا چچی نا یاد پیون صفات مت زارا رضی اللہ تعالیٰ نا یس رات راتس عبادت کرن سگس کر رات راتس موز راس مناون سگس کر رات راتس گونس مز پنن اچھی یل تھاون یا چچی نا خدائن ہدایت داخل جائے کلام اللہ چاہیے نہیں اچھی مگر یہ قرآن پرن مشرو قیامت ایک دو تلن آمان سے یہ ذکر مشرو یاد مشرو صبح قیامت ایک دو یہ آمان سے وجان میں خدائی وجہ بوز گاج دار مے دنونی چشمن گاج بوز گاج دار یہ کیا وجہ یہ کیا دلیل میان خدا دپس بوز گاج دار میان خدا دپنس ٹھے نش وج مین احکام ٹھے مشرائے تم احکام آز یخ یت ست مشراؤن ست مشراؤ تلسا یہ قیامت دو مشراؤن یہ انسان تمس کیا بن تج گناہگار پشتائن پشتائن نا ونیو لولن گناہگار پشتائن نا گناہگار پشتائن مگر نیکو کارت پشتائن تے کتھ سنزو کتابن من پڑمت نیکو کار پشتائی تھی مگر یم گناہگار پشتائی تھی نیکو کار تو پشتائی نیکو کار کیز پشتائی یم تم رچ عمل کرمس یل قیامت دس تمن ہن جزا رچر وچ یہ پشتائی دپی میان خدایا یم وقت مے ذکر ورائی عبادت ورائی دنیا مز گزرمت اس اے کاش مے کیز گزرن سو وقت تو خدائی سندس یادس مز آج موقع ہے آج اللہ کے دربار میں ہاتھ اٹھا کے اللہ سے دعا مانگو اللہ تبارک و تعالیٰ کہے قبول انشاءاللہ قیامت کا منظر بہت سخت منظر ہوگا جس دن آپ اخیار اٹھا ہو جاؤ گے آنکھوں کے بغیر اٹھا ہو جاؤ گے آپ کے آنکھوں میں روشنی نہیں بہت خطرناک منظر ہوگا قرآن بیان کا فیضا برکل بسر و خسف القمر و جمع الشمس و القمر قیامت کا منظر ایسا منظر ہے میرے جوانوں میرے اسلامی بہنوں قیامت کا منظر رب العالمین بیان کرن دپن تتی زون تو آفتاب جمع کر نہ روز زون گاش نہ روز آفتاب گاش یل ون دنوانی گسیا کاشل دنوائن میلاو نو قرآن بیان کرن ہو یل ون این گٹ گس انسا مولا پت کیا گس دپن یکول انسان انسان دی آلو انسان دی اتا میمون جوانا دی آلو مین پینی دی آلو میون بزرگ دی آلو یل دنوانی گس دنے ردو یادی یل دنوانی گس گاش
تھی بوزو صرف نارن ہن ضرورت کی یم پہر اس نارن مز گزرن تم پہر تھی پہرس بوزو کی نت کی رت کلام مگر بوزو انسا یل ون قیامت زون تو گس گاش ونو لولن آفتابس تو گس مے ون نہ زیز تری شن یاد روز یل قیامت زون تو گس گاش دنوانی گس گاش انی گڑ گس انی گڑ گس یقول الانسان یوم ایزن عین المفر انسان دیا لو مین بین دیا لو میون بوئی دیا لو آئی مولا آز کت سا چل آز کت یہ گز کریک ڈاؤن اس ہکو چل ہکوا اس ہکو چل انسا انسان یل تت پشتاوا گسی ہے پتا دی آلو دب بار خدا یو عظمت وال خدا